يا عبادي لا خوف عليكم اليوم ولا أنتم تحزنون الذين آمنوا بآياتنا وكانوا مسلمين ادخلوا الجنة أنتم وأزواجكم تحبرون يطاف عليهم بصحاف من ذهب وأكواب وفيها ما تشتهيه الأنفس وتلذ الأعين وأنتم فيها خالدون وتلك الجنة التي أورثتموها بما كنتم تعملون لكم فيها فاكهة كثيرة منها تأكلون صدق الله العظيم. جزاه الله خيرا أدي أبو مهتسين هي شيخ محمد الله سبحانه وتعالى ميزان حسناتك هو قدره. ماذا شيء نتو سجلي دونا وحا أي نسقني مع عوا أرنتي وشيتك وقوين أنتي نهار كنتي مع عوا نسقني مين وبنديك بوجا مريا ملب فضيلة الشيخ الدكتور دكتور عبد الغني وقال لك هو قاتين أرنتي ترجمه كرسو ترجمه بوجا زخرف القول runtii kamida foolaadka buugaagta hadda laga qoray qadaayaadka fikirka si gaar ahna fikradaha soo galootiga iyo bulshintooda marka koowaad ilaahay baa mahad leh marka labaad waxaa mahad leh kasoo qaybgalayaasha xafladan dhammaantood culimo iyo waayeel iyo waxgarad iyo dhallinyaro dhammaan buuggan horteena yaalla sida uu xamse tilmaamay wuxuu ka hadlayaa afkaarta soo galootiga ah ee duminaysa usuusha ama aasaaska maxay ahayday islaamka iyo qadciyaadkooda qaarkood markii ugu horreysay anigu aan arko afkaartan iyo sida u socota waxay ahayd muddo hadda 2-3 sano laga joogo nin baa buug qoray marka wuxuu hadlayay weji cilmaani ah oo markaa kaga doodayey maxay ahayday sida ay la rabaan in islaamku noqdo oo ah inuu noqdo diin qofka shaqsiga ilaahaysi masaajidka ku kooban wixii kale ee ka baxsan ee nolosha kale aana ay gaar u yeeshaan marka rag fara badan oo qarnigii 20-aad horaantiisii ama qarnigii 19-aad dhammaadkiisii noolaa oo uu ka mid ahaa nin loran jiray farhanto oo aan malayn labnaani ahaa iyo rag la mid ah ayaa afkaartan wareejin jiray markii qaabka ay nagu soo gashayna waxay ahayd masiixiyadda ayaa amase reer yurub sidii ay u ekaadeen iyo horumarkii ay gaadheen iyo diintooda ay ka tageen sawirkaasay soo qaateen waxay markaas yidhaahdeen bay-ad kale oo dhaqan kale iyo saqaafo kale leh ku dabaq oo la yimaado ula yimaada sidaasay markaa ay nagu soo galeen oo markaa fikradtan weeri oo socotay bay ahayd wuxuu ka hadlayaa runtii buuggu marka uu ka hadlayo halhaysyo ilaa 30 gaadhaya waa halhaysyo koob kooban oo qofku qaban karayo waa halhaysyo cad ama shaac baxay oo aada ma garanaysaa magac ahaan loo wada garanayo waxaa ka mid a matalan diintu waa shay nadiif ah siyaasadduna waa shay nijaasa oo ah dee maquulad lagu bannaysanayo in siyaasadda lagaga fogeeyo wixii diin sheeganay ama diintu ay ka fogaato si ay u qasaansay doonaan ay ka yeelaan marka 30-aad oo dhammaantood ama badankooduba qadciyaadka islaamka ama axkaamta islaamka kasoo horjeeda ayuu ka hadlayaa waxaan intaa ii raacda waxaan aada u baraarujin lahaa in la qodiyo akhriska haddaynu nahay soomaalidu waxaana shacbiyaadka ama dadka mujtamacyada adduunka ugu yar xagga akhriska matalan maxay ahayday qiimeyn la sameeyey qofka bini aadamka wuxuu akhrigi karaa sanadkiibaa 5 iyo 10 buug
شان يكون تبوق حنا قرصا بيشي وحلا غري كرايلا إيوه محايا هيدا شن بوق قف قوة دمين كرايا مركا شغدي سي لغر هيا ويسا لغر هيا لكن المجتمعات كنو حلقا يابا إنو سنت كيو قف كيو نهل بوق أما نحو آخرين إنو هذا اللي أورا لا ينو خدافنا مركا حان دوني يردقا كاول ورد اللي يردين يبدلان ووحا مش ميشن أي كرشي سوشيال ميديا إيوه وحا لمتكا دمان تود انت دب لوغا نغضو لغو بدلو قراءة نفع له إن لغو بدلو لبدا دردارنا والراعينا انت او هاي الراعة ان مادام دي مدشن يبوغا قيمها له وينوچوغو انان هلكن كقدر واقو انان قادر ايو تربوغا او عيمن لبا بغلو نسخدود ايان انو قارهان ان يبسن ايا عاوة وحانا كباقيا ان dalirada halka joogta wixii laga gaaro la siiyo ama sida ugu taliyaan qof kasto halkan joogo oo awoodi karayna waxaan jeclahay qof kasto halkan joogana waxaan jeclahay inuu ka qayb qaato oo waa shay sanaga jari ah inuu gacan inay nu taageero buuga oo aynu iibsano aad iyo aad baa u mahadsantiin oo salaam aleykum warahmatullahi wabarakatuh warkii farxad lahaa islaaha dadka u qarisid ba saalax warkii si fanaan ku soo dhigay وما هتسيني هاي طبعاً دوت صور شيرين لهم دي صور بالعبان تاي أخرس كي يقرأ لك كي باهو رأيه طب إنما الرب نوح اللي قدو دي دي هدي وح قرآن باعن لهين المحال الآخرية ما الرب دمنا قفكو هدي وح ربو إنو قرآن وين وح بدن آخرية لبدا دوت بأينك وحي نقصه رأيه قرآن الله runtii buug yaraan marar badan dhalinyaradu ay ka cawdaan oo yidhaahdaan wixii la akhriyay ilaa ma hayno haddana markii ay bilaabantay gaar ahaan tarjumaada iyo in wax la turjumaa waxay ka bilaabantay in dhinac ay ka raranto oo afafka wax laga turjumayo oo innaga carabi iyo ingiriis ba ugu badan luqadahayna ugu soo dhow in bilowgii horeba afka ingiriisiga wax badan laga turjumay kadibna afkaas uu noqday af diin iyo dhaqan badan aynaan wadaagin laakiin bugaagta carabiga ah oo runtii dhaqan iyo diin iyo xog badan aynu wadaagno in waqtiyadan dambe runtii baraarug fiican uu jiro sidoo kalena akhriska sidaa uu sheegayo ustaad saalax in baraarug fiican uu jiro oo dhalinyaradu runtii aad iyo aad ay ugu soo hiranayaan ilaahayna subxaana wa tacaala waxaan ka rajaynaynaa intaasiba inay noo noqoto waddo wanaagsan وإسلامك يا مسلمين تا يبرشد إلى بحر كعونا كسر السمية وحن سود وين يا إدم كإلهي سبحانه وتعالى ويسكر إيرجي سانسينا يا بحر سينا يا فضيلة الشيخ الوالد الشيخ مصطفى حاج إسماعيل هارون ويسكر إيرجي سينا ورندونا فليتفضل مشكورا مجورا طبعا عاوين هريا الله كصابسا مريا ملب مر وكلمة ده يبقى في عربي كسو أما هني أو دقة كنا كمدة عشوا مر يد يبقى من بلاها مر الأصل في اللغة وهلا إذا بقى كان مال ملك الله إذا ده مال مر كنا ملا وشيء وقو قرار الصومالي يتقانه مال ابنه وقو حقو معانين ونقانه مر كهدي بو قالوا بحية مر يا مال والله ما دي شيء من ده وقو معانين وقرني إني دقة كنا مر كله إيه من ده وقو قرار دقة كنا مر كله إيه aan laba kelmadood oo kale gedisan baan rabaa inaan idhaahdo midi waa mawduuca waxa uu ka hadlaya midina waa tarjumada mawduucu waa in la caddeeyo sabiil lmujrimiin wakadalika nufasilu laayaati walitastabiina sabiilu lmujrimiin ilaahay qur-aanka wuxuu ku tilmaamayaa intuu ka waramay fii suurati alancaam aayadda ugu horeysa kitaabkana ku qoran waa suuradday ku jirto dhaqamo badan oo gaala leeda iyo caqaa'id badan oo ay lahaayeen iyo shubahaad badan oo ay soo arooriyeen ayaa ilaahay radiyay dhammaantood dabeetana wuxuu uhi wakadalika nufasilu laayaat walitastabiina sabiilu lmujrimiin sidaas oo kalenu aayaadka u caddaynaynaaba ilaahay leey iyo si ay u caddaato waddada kuwa mujrimiinta ah waman yushaaqiq alrasuula min bacdi maa tabayana lahu lxaq ilaahay qur-aanka wuxuu kaloo inoogu tilmaamaya kuwa ka u dhambashay jidka ilaahay uu soo dejiyey
هو يتبع غير السبيل المؤمنين أن نوليه ما تولى كان لبوا داجرة لبضا وضال اسمه قصي رأيي أن مركه كتابه كور رمي وحوية سبيل المجرمين هي سبيل المؤمنين أولا اسمه قصي أولا مركه أي كالقران لأيه أصل كنا وحوية لبضا ما إلا عدايه في سورة الفاتحة إنه يبدأ نخرنه إلهي وحينه تلمام يهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين إلا وجدك قوما نقوها نوني جدك قوما وحل وأستئي إلا بشأين لوضا تلمام سبيل المجرمين وغير المغضوب عليهم ولا الضالين إيو سبيل المؤمنين الذين أنعمت عليهم وبددها سواء محا عربت ولا جرتي شيء عكس جيسا وطالبك وعطاها لبضا وضبين عطاها مطيئات بوفي عن تهي حق عدين تيسونا وحيدا هذا لا بشيء بكحرين يهيو وإن حقنا لعدينيو باطل كان لبريو باطل كبرين تيسونا بيدا هذا ولا بقى يبوضو مرنا أسوشي سال الدمية مرنا شبهات كيسال الردية إذا قف كستا ومبدأ حقا وإلهي سيودة جير ربا إنو برتا وحين نقول إساء إنو برتو الدلة كو كرني قيسة الراسخون في العلم وقفكم مربع جبتاو قنطرة ويدارتو أني شبهاتك وحباب يالين شاي قاد يبغل دليلو هاي سهدا دابا شبها أرقتو مشكلاتكو قماها واتسكا دا فكرتا وهي قنطرة وقفكو ويدارتي بريجكو كطلابة لكن انت بريجكا كسو كيسة راسخة آنت قاري داد بدوا لقل قل إياه مركا يا أركان محي شبهات الآخرين أيوه شبهات كاسين هو تربى ذي انت وقوبة ذنة شبهات كوحا سوچه ديا داد دين توحكا قرن اياه وإلهي مركو أهل الكتاب قال لهذا يوحولي ولا تلبسوا الحق بالباطل إلهي يوحولي والحق باطل كاكو ليه هنا وتكتموا الحق وأنتم تعلمون انت وقوبة ذنة لشبهاتكو ألغي أبا قار أصلياً إنه كي مادا مستشرقين وأقواش ودي اللي سوى ترجمي سيما مستشرقين تهورين تأغوبة دي دواء يهودية النصارى هي ملاحدة دان دنبه أوح ودي اللي سوى ترجمي أي أغوبة دانيين إذن قفك مسلم كيماتا كمان مارمو إنو أغادو إلا هنا القرآن كوصيلة دو قبط المامي وحوية إنو الدين تعديه وبالأدلة العقلية والعلمية القرآن هو داي ساقا سيدة دليل كي سوداً هداي دليل علميتي هداي مد نقليتي إيا هداي مد عقليتي بقرآن كو كجيرا وهي قرآن كا إلهي كله هداي قالة دي سيدة كودة با إلهي لها قالة يا يعني إلهي قرآن كتورة رميسناي لكن هذا نوحل لها سيدة كودة وهي الدليل كي سوو كجيرا إله حد إلهي وتلمامي حتى قالة دا يدد كاسي وحي أوران دونا سيقول سفهاء من الناس با إلهي يقولون ولي أربا إلهي كسي ورمي يا وحي شيء دونا أما شبهات كي كان دونا إنه نوع يا نوع نقول أيه ترى حكوا دافع يا مركا كتاب كان يوحى وكور رمي يو حسيف يعني فهم يوقف ثقافة إسلام يوحى وقال له وأيه وأربا دونا كتيرة ومعين جودك أما سكتبت الشرعي قوات كل حركة كرتا كلمات كلفت هذا أو كقرآن لكن سيدي لو أديك سيدي با إسوي الدين تالي تصالة قرار ديسين هل السنة كلها تشريع وسؤال سنة النبي محمد كسوار ورطور نبي ما شرعي با عند الأسوليين واتربضيا والكالقات قاضا دلالات تربضا بايلة هاي لكن مركا للربوين باب كان كلي لو أديك سيدي مكو كتاب وكور رميو وحاي تلمام إسا إن دين أنت وقوب بدن لك السعر بشرعك دين أنت وقوب بدن لك إن شرعك لك السعر تصال على ذي السين أحاديث النبي عليه الصلاة والسلام كسواء رورتا أما أفعاش مثلا أفعال دلالات وأفعال الرسول الدكتور محمد سليمان الأشقى رسالة الدكتورة اللي هو مجلاب وكقري دكتور العثماني مسائل كسياساتك وصابسنه الكتاب كله ولكن يجب ان يكون هناك ردين يجب ان يكون هناك صوت يجب ان يكون هناك
وله النبي يقول ما فعاشي وسميي بربا جيرا دلالات كود الشرعي قاهي يا ما يباحش ايقيان اما تصالي مثلا كبدي بريرا لورين جري ايو نبي ومنكي اي اسقبين مركي حروا دي كتكتي ويسيري كرعلي هذا الكو كو يري وحواها سؤال بي ويدي ساعة مياد شافع باطهي يسوا دي امر ريسا نبي قول حكوين شافع باطهي مركا وحي دي دي شفاعة داسي احنا قدر ليه فوق هذا إن هذا الكتب تولى كنا قطوا مسائل بعض قارك الدون طابضا ويكون مرسئين ما التشريع ما مس التشريع ما لكن سيدا قلادة تلو هذه سنة سماع لما تصل عن السين مثلا حديث الصل يا حديث إحياء الموات فوق هذا مرك الدو هذا يان نبي وحول عليه الصلاة والسلام نك دجال كمرك الوجرو وحياة فرته نك فرته هذا إسكاله مقايد عسكرية وديري قلنية عيدا كي سباه ودبتنا قايد كستوع عسكرية هدو وحكا قد يسبقوا مسألة المامي كرا فوق هذا الشريعة هذا بربا قلت بي ماذا يبتا في الغيقاء برنا وحي قلت لنا التشريع طهي ومسألة واحدة إحياء الأموات بالنبضة نكي قلنا ولاية إذا ما حنا قلنا لي مسائل كاسور دنواد أرك الدونتا يدو فوق هذا النحدة يدو يسكوها يان ما التشريع ما مسألة التشريع ما إذا ما حنا يا بين المركا أبو فهمتوا مسألة اللي بكن الشيء يا ناي صح طاي أوه سنة برنا هنا تشريع طاي برنا هنا ناي تشريع هاي يجو يجو ربع سنة دورنا بين يكون تكشران وأي كان يجان هنا إذا ما أنت طاي وحنا تشريع هاي مركا وحنا بسوق هو بيا كتاب هنا وكتاب مهمة فائدة بدلنا كتشرتو لكن محبوبة هي قف أصول الشرعية السيف يعني فهم سن ووح لغة مرمي كره ميزامي كره كلا بعد أن تلمام يا روح يتحي ترجمة ده ورت ترجمة ده تأليف كوي كهذاكت إن هذا ده فكرة ده لا ده قرطة أي كف ضد فكرة عد كلا لا ده إن ترجمة توسس حاو ترجمة ترجمة ده نوي كلا فضضه onika sheeka iyo novel iyo waxa tirada badan leh markaa Soomaaliga lagu qoray waxa ay u badan yihiin waa kuwa ugu fudud ee la tarjumo laakiin mas'ala cilmiye ina tarjunta waa wadag waya mas'alada cilmiga ah mustalahaat bay leedahay terminology luqada ilaana terminology geedu ma xoogana ama ma adka ama la isku ma waafaqsana terminology guna hadaan la isku waafaqin waa meelaha la iska soo galee mataad ka noqdo yaani nimbasidu doono u jeedo إمك عصر يعني نشوفنه ديمقراطية بعد ما قلنا مقصود روح المغلي ديمقراطية دعوة ماله وقال له وهاد كلام مغلي هو الإسلام كابه هو فخصنت وهاد كلام مغلي هو له هو من باب حلال يا حرام ماها من باب العقائد وهاد كلام مغلي قارب هذا هداد وهو يدي سنة ديمقراطية دي كورب يا بس كنوع ماها نبصي بوف فسرنا إياه نبصي دوام بوف فسر طي دبتنا دي أحكام تكرر أنا سامر كابه كذا كذا سنة نسا هذا أفسرته إنه حلال يحاران بين آدم كونه لا أي تحي ده هو مسألة قارو عقائد كسابسا ضد بقى وإحنا حلالين كرا وإحنا حاران تنم كرا وحي الله يا رسولك يسوع يكور رمين ده هو مسألة باب الكفر جلسة هذا ضد وسجاه ستين أي تحي ديكتاتور كواح كسور شيدا والله ده من ديكتاتور بين مغنم سد مغرادين بين مغنم قرنين مركا هو حاس ده هو ديكتاتور شيب هذي لقى بحمد مغرادية طلابة marka wax laga yaabo in aad soo dhawayso isla walaal dictator ku in kaaray wa fircoon iyo turki mala xaq kalaaba xaq kalaaba mid wal laga yaabo inuu ku yiraahdo waa mas'ala ijraaiya kuma bassab sisna waxaan ka warramaysay waa in qof waliba cod leeyahay xuquuqda dadka in la ilaaliyo waa kaaso markaas uu kaaga dhigayaa inay cadaalad dayadatay hadda saaw fasirtana waxa soo dhawaysa waa mas'aladu dayo iska mas'ala fiqiyo halaal iyo xaraam iyo باب كاسه ما نساه حق الله قرب إذا ما حوي أنا أرجع إن هالشيء اسمه قاهين أرجع هذين كل هالشيء نوين وقرن كرنا وحول نقول يو أريد ترد بدل الكتاب كان لترجمة يا وكورة ما يا وأريد نوع أو دجال إنت هذا بدل إن بدل أو كم يدي معنى صح ويا لكرنا هدي شرع الله وافقنا يو لكن ده كله إن بدن وكم إذا ما قابك أو تفسيره ينودي لأنت حقيقة ولذلك
وحكو سوكو بيا ترجمته ووح أذك ولبا اللغة العربية هدي وحلقة ترجمية نوحا سلاي وكسي أذكتين لغات كالي سببتو حويا لغة العربية معاني قارب إلى ذي تساك أنتين علماء يسكو هيا لغة العربية ترادف ملاذي بسم الله جلس إيا قاعدة في اللغة العربية صدح معنا والحياة بين هذا كهدان جلس إيا قاعدة يسكو معنا هاي الصومالي مركا جلس لو إلى بحاد رد نوتا وفرستي وصومع قاعدة هدي لو إلى هذا بحاد رد نوتا وهو فرستي واحد يفرني سوى الحياة ما يدخل قرر نسال لغة الصومالية وما يا إذن علماء اللغة قايبة بدن با وحي تاقي اللغة العربية ترادف بماله لما إرأيو كستوات سواطة بتفرق اللي هلي رقا بربا كنتقي ما دام أي نوع عطاي لغة سين لترجمة أو أفكار جامن لغو ترجمة نيك ترجمة يكديد بدن باهستا لغة عن مصطلحات لهين واللي بين هذا علمي وعيدا أن ترجمات كواطة وحكمة ترجمة قانونية شرعتنا ترجمة قانونية ومصطلحات معنا وضله قانون لترجمة وكأدك يبين هذا وأصعب الترجمات ويكون شيء غير نكت ترجمة لغة هذي إذن واحد قانون كشغل وده شرع كشغل إيه اللي ترجمانا ما فضوضة. سيدا وجد مرجع واحد ترجمة وده ما واحد كعررين حكي فضوضين. والنظر يا شيكا يور الرواية يباب كان وتمرير ذا كان تين إنه حكاوا عرروه. لكن هذه كتب العلمي أما علمي ما هي هالنقطة أما علمي دين هذا نقطة كتب علمية هذين نقطتين اللي ترجمة يو ما فضوضة. نك ترجمينا. وحن ليه هنبليا آد وبرم بانسينيا ولذلك شيخ آد بانو مهدنا قيائنو برعيري كتاب نوع آسيينو ينوقف صوماليا ايو اللغة صوماليا قهري دي باشي محاضرة كدقة ايه السلام عليكم جزاك الله خيرا شيخ إلهي سبحانه وتعالى ميزان حسناتك هوسارو تباب كيسي بينو قلوة مركا قوين وين فقص بنينين ساقا وقتي قلوة دارين لكن قليها كلام سكوت دي دوري إن شاء الله هو بنينا الدكتاتر شيخ الشيخ وشيخ هي كفوليو دكتور عبد الغني بان روا إنا سعود ويو ودي لسو ودي لويسان شيخ أي سيبون إيري نوران دونا فليتخون مشكور بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه وغفران الله تبارك وتعالى ما هذا ما أنت تسكله نمعين كيسا عن ترد الله عين وقال الله يستي تاكد يبوحان أم هذا نقيا مرت شرفتا نعيدك للدوان وما ترجعينك للدوان له قاعدة صاع مري ميلا تركسا كيمي ولماذا مضحدا لبعنادا دومياشا حسبيدا مرت شرفتا لما انتود آذي أطمال ومعنى جزاكم الله خيرا وبارك الله فيكم وعلى إلهي وقتكين هبركي ما هي يمكن لكي كتاب بنا ترجمه كتاب واحد يمكن بنا ترجمه إن مدى وحا أن دوشة كالسفة غضي أما أن كور هي أفكار تا دولك أرنتي صوم مرحي دح مرحي سا مرحور البرحة بسا صوم مرتي كدبنا تعليف قوده بتي دين تا يا أهل الدين كا يا قيم كا أمدا لقوة ريريو iyo asaliibta aad igsanaysoo iyo shubahaadka meelaha ay ka soo burqanaya kitaabkani markaa wuxuu ahaa u muuqday kitaab ugu haboonaa ee runtii daweeyay masaa'ibkaas iyo masaa'ibkaas shubahaadka ee tirada badan ee lagu durayo diinta laguna burburinayo qiyamka iyo madaxbanaanida jiritaan ahaaneed ee ummadan muslimka kaas bay u kaliftay maadaama waxa xun ee qashinka la soo soomaaliyeenayo dad badan oo aan background ama khalfiyad fiican oo sharci lahayn lagu saameynayo in ay helaan oo aan balaqal juz qayb ka noqdo difaaca shubahaadkaas iyo bulshintooda ujeedkuna waa laba arrimood oo kitaabka ku saabsan yahay in qofka muslimka ay diintiisa diinta la xoojiyo dhinac marka laga eegayo suusha diinta ku qotonto dhinac kale in shubahaadka ku soo aroray ee yaqiintiisa dhaawacaya laga celiyo oo laga difaaco oo la bulshiyo runtii sida sheekhu sheegay sheekha kalmadii aan salaadta ka dhahay tarjumada tilmaamay waayo tarjumadu sa sheekhu sheegay runtii way adag tahay waliba way ugu adkayd marka mustalaxaadka iyo erebixinada iyo qawaacidda sharciga aan sida soomaali u rog wax aad u adag bay ahayd oo dhib badan waxa kaloo iyaduna jaalan si ahayd ama carwir runtii ahayd
إن حددوا حجم الكتابك أو كتابك وكتاب مركو هرنا عفان صدح بقول يكوبي تومن صفحة دوت بك كوبنا صدح كوبي أفرت شبهو أيو كتابك وقرا صدح إيو صدن بان ترجمي تام سو ترجمي سيديد بان كتاقي سيديد دا سببها نقول تغيني قو فاسا كتابك أيان كغور ربي وان كشيغي سببتا نقول تغي صدح ربط بأساسها إن أي قوة كلا سو هوس كليا بدن كود محتوى هو دقوة عن ترجمي سو هوس كليا إن حجم كتابك إن أنا سيوين يعني أن نوع ما إلى عليه أو كتكستود أن كو إلى عليه هدي لو بحضنا تبعات كتم به لو قد ذلك كرو سببها ساكن يعني مركنا إن حسك تغور أنت إلى دور صدر صفحات سكون نقول أي جوده هني أنت عن كتكي القلب ككلام قد ذلك حوليه سؤال شو حتى هاي بوجن هرت بحد كفاين يسا هذا آخر ده حد كفاين يسا شيخ هذا أنت إيم بذكر تلمامي لكن حكوا حوتشني يا بوجا وحكوا قرآن إن كان بعضن بقول من سهله أو شرعه أو عن سومالي أو عزيز سهلا نفهم كرتو وحبوجا كتيرة بقول يسعاشن عيادات إن كان بعضن أو عن سومالي وحكوا قرآن بوجا وعاد كه الإنسان إن كان بدن بقول حديث وحديث النبي عليه الصلاة والسلام ويجنا الصومالي به وعاد كه الإنسان إن كان بدن شن يسديت ويرات أما أراهات وأه ويره الصحابة تابعين تا علماء الإسلام كعبر التاريخ أيه كه الإنسان أبوك وفضلين يا أو سلويني أبوك سي منطقة أو فضوت أيه أو سو بندق يا شبهات كا كدبنا أو بشينا يا أو دران دخنا يا وعاد بوك كبرن دولتا سيدو كاله ولكن يجب ان يكون هناك من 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 يكون يا هذه تهاي ما هيو قاركود انتبه. البوغان رنتي حنسلا يا هاي خوف كستو آخره وهو مهم لكن سيد الشيخ الشيغي أولا قي عبطاتك قاركود تنو مستوه دا قونات وكو أتكاد لكن فائدو قفنا كواهي ماهي مستوه كستو هذا فائدو كمواهي أولا صورة قال لأن رنتا مسائل كأيو قيحتان قودا إيو مسألة دا بوشيتي دا هرك اللوم رأيو إنه نوع من الموحد كادا وحان قدن بين ما حد قال أم هذا نقيا شخص صالح عود علي أرنتي بو كان أنتو سعودي اللي رجالين يو حاولوا بدن إن تبع إلى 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 كرب تاجنا إسقى بو كا وسافر تركيا وكسر طابعي إسقى أيا سيهور مري وبهي العقد طابعاتا إم كان هذا مقل سنين لو بقولوا نقولوا بلن قاده إنه يبسنا يو بلشد إنه وقايبنا يو أيدهم كنا هذا أبارك سهيلي دونتان أحنا الله يجزاك الله خيرا وبارك الله فيك ونفع بك مرك الله بعد صدحات يعني ما تيدم هنا قيا رالي هذا دبلي ريه جزاكم الله خير والسلام عليكم ورحمة الله وبركاته وضياء شيء مع الوينتا وأنا سلي هاي أنت مسكح السوق يدو ريه بدن هلا قوة ليه سنة كان سفر بدن وقريب برنامج كعويس قبل ما ده مركن دياريني يا مقدشو يتشجع يو مرة كلامي قوم مريها وتاريخ العلماء بعدين كم دي كتير ماشى نستعله وحلي قولها ومحب مرها وكان يمين له جيس شخص عبد السلام كوه السنين حقت يسكون بود كهيري لهين عاونا دكتور عبد الغني شيخ مصطفى هو كوه الشاعي سفر بروتي كيمي وانا كفر السنة روتي مدى شيء من الرجوع استعانا نريد جيس رواينا عن سولويو فليتفضل مشكورا الماجور حسن عبد السلام سؤاله شيخنا. الحمد لله رب العالمين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه وسلم وبعد السلام عليكم ورحمة الله وبركاته. مركو هري الله ومهاله جل في علاه مركو الله بعضنا مناسبة القيمة بعضنا لرنتي ضد بعضنا بعضنا إنه مهاتنا غنو حضور كوكا مؤلف كأي سن كوكا ونوضع أنتي هالكم فرد إذا هو إيه اللي مذكر كأبا أنتي ونا كوكا وحكى أنتي عشان الحصو ونحسوسيو ما ضشنا
ولكن فرنا ولكن الشيخ محمد حاصل إبراهيم ورديس أنا عن إله الكبر يوم حريص شمعنا شارتي نود عيان مناسبة نكون حاسس إنه وضدك وقت جي تعب كبر قلنتي قلي يا عماش عين كانوا كلا حاسس هنا كم ضبط رديسنا عن حاسس الله أنا الشيخ مصطفى جوعنا يا رديس را كده بتجي يا أنتي هدي لي يا الشيخ كمان صورنا هاي كل صراحة كمان صورنا هاي طبعا أرد منه كمان صورنا هاي ما أنتي شيخنا إلى آخر سيو كأنتي صورتي عن من على قرصن كرين إيوه أنا جوك شيخ مصطفى بوجن أم مثل ما دلوا الآخرية أما كنتي كسب بكتي ضد كنتي سوي شيء ذا وبعد أنتي لو كفاية ديو أنا صور الآخرين أنت وكفاية ديني أنت أنا كفاية ديني وأنا صور رجال هاي مرة لا يمكن كبري ولكن شيخ مصطفى رجل متك عمره قدر داري إيوه رنتي نوح إنه شرف يم بفخرة ولا نزكي على الله أحد إلهي بن ودينا لكن عن قلب وأن كانت على الله وأن ودعا لنا إلهي العمر قاول له اليوم أدرك صورنا غير تلك المدة من عصر هذا أنت أي نجيل هذين علوم هذا شيخ يا دكتور كبا أنت أي نجيل هذين شيخ يا دكتور كبا رنتي نغفرا أنا أتدوى هذا الترى أمو مركا كل رياجين بايو رنتي موضوع كتاب كاني وكهذا يانا رجعت يا آل سوقها ولي وقت بدنا قليه وشو هذا الرحمن كاريه ورقة فلي وكل مدي هوا شوقة يجا رنت وقت جوب بأخاذ ميسي وحنا ويل هذا لكن أنا أقول هلا بقى لي يمد صدحابه وأكون ميسامي ويا كورنيا صدحابه أكون ميسامي وأكون سامسي ورالك شيخ عبد الغني أم دكتور عبد الغني حسين ورنتي أنا أهلي أذوهم بلين ما كتابكم لكن مصيرة يجي تسعدك هي سيدة ورنتي وقنا عين الدين تنبوح دمائيو من خلال التأليف والقراءة سقوح أخرية وحلفية وحترجمية رقب هذا ما رنتي شعب دغل لداء دغل نوين ما هرنتي حدا مركا لقاها الضوء لكن سوير متابق علي ولقي هذا لما أنت صد الصنة ذكر رافت أنا قلت أنا شعب دغل وذا سعوني حقا ما هصنا ظهر ورنتي يعني تردو ما ها لكن حق إنجازكي وحتركا صد ورئي اللي حدا قال شريبا شرا كون ألف لقاينين لكن دكتور عبد الغني حقيقة صدق السنوات لو تابقلك أها وحسدين وبركته ما طلب المغطاة إلهي أنه بركيه إلهي أنه كاريوك وكاقبل أعمال شاسي يكي رتي أعمالك لو بضنبا إنه قطك حالا أذبو مهندقيا ولك الشيخ عبد الغني الكبورنية إنه اسكو قاضي رنتي سال الشقي أبوك وقو أضي يفكرك يأتروحاتك كسابسا إن ضدك اللي توسيه الله صحوه وعلى ابن آدم سيدوك عقل أكل عقل بديهين أما أكل قرشة بديهين أي أكل الشركة بدوين حداد ركتو شريحة ومضى أبو وحاركسان أبو أي ركسان أبو مسكح بدني أفكار تلك الشركيسة فكرة ذلك الشركيان فكرة ذلك الدوضان وضدك عقلك بدني كو أبو أبو سوحي قانا وحي فعليان لعدويك أي فعليان تاريخ أي واحد سكرين فعليا هو كسي هو سيانا شخصياتك الشكية مركات دكتور عبد الغني رتي وحنا أركي إن الله هذا هل قال هو كقراءة تأليفات كيسي ترجمة دي سبعة ترتي موضوع وقتك وحنا لها كبري الموضوع عاسي التزامه ونكون مشغولين تفاهات كيو هي قرنتي اللي جاية من آخر سكود يقرأ الكود وأنا أحب رتي أنا فائدينين سيدا كنت بكرة يبكرة ونقار كود رتي عن بلاها كمغليين ولكم مشغولة وقت بدل لكم قاضيين معنا بدل السمانة أنا أجري بل واحد سبع عالية تعصاك على بر السمية هل بقى واحد يدي وحصل صومري وحصل صوار كييو رنتي مزني بدني مسام بدل ما لها أفكارته واحد لكم مسامة أفكارته على واحد تدخل ترتاب طبعا أنا كنت أقول الواحد دريم يقول لك يا شعب دغاني ترجمة دي سوى ترجمة كصعب صن حاجة معناها إما حاجة لفظية لفظية ترجمة دي ما يتعبن لكن معناها يتعبطي وحتى كدليل مقع وبحيش كتابك مري مرض ومحتوى الشيخ نقول معنيه محتوى كتابك لكن أرجع هذه اللي ما تدري جمادي زخرف القول غرورة ولو علم هذه كتابك اللي في تناي أرجع غرور كتجين لفظ غرور كتجين هذا زخرف القول ده مري مرض بيننا ما زخرف القول هذه اللي شو نفسه ما ليه ما راح نقول لها زخرف القول ويرد مرضهاني هذا معن سعين قصة كرا ويرد مرضهان يدري معن
وزخرفاد وحا لين هذا قرحنا ما لين هذا بل سوى حواصلها زخرفاد وحا كتر جبيسة وحا لقرحنا يوم لكن لقيا بالقرح ذا سينا هنا أصر أين وحي أرقى قرورنا وصيف أصير لها رنتي مركا كتاب بالقصوى الموضوع كتاب شبهات بردية سيفكر يالي بردية كدبت تجي مايو رنتي علوضات المعطين بهاي اللوقبو إن لهديو شبهاتك لكن حجرت أرقتك الأورا ليسا إن شبهاتك لهديو مسحبة مسحبة عندك شبهاتك سواء الأورانية وأنا بقرأ أمهم وقف معاندة وحب قادرين وقف مجادلة أمران دورة مركا شبه هي هدي الله بمبحو وشبهاتك لهديو وحيسا قبل انتهاي إن شرعي الله سينيو ومرن كي يا سرارتن كي قف كان وسوريني عن رنتي حقيقة دون كهين حنا قادرين قر عينين إن لاش أنا بدي أحس لاش عيني كبرنا واحد في عنام با وفي عنام هذا والله هيد با إن شبهات كلكم مشكورين إن سوش الدين تي كليات كي دي عقائد كي يو أصل كدين تون لقى هذا ودي تصير الله صوبن دي با فرد أرنتي وحن دريمي وراء هذا سفعان وحقه هذي كتاب كتاب الله وضع الله كهوري حاجة تأليفك وكتاب في شيخ محمد قطب مجلس اسمها شبهات حول الإسلام كتاب شبهات حول الإسلام رنتي كم إذا كتبت أنا قبل كان في رأيي خبر باري واحد بدل أنا قلت رأي رنتي قولي بس شبهات كم مركها شو جينا آد سيف عن واحد يوايو وقت كتاب كسدر كي نسوق على تدوات النادي برتمه ودي إلى دمات كودي وحوج هذا شعيتي أنا كتاب كاسي وحا وكهالي ورنت وحا حصل باب كسيوري وحا هل الدين استفد أغراضه ورد الدين تيمي على كم معلومي وإيش العيد وحا يبرك على دعين سفر هذا لهذا هاي دين تا وقت كده ورد ماضي ورد رجعيات ودين وفين الشعوب دين تنستيد بوا مخدرات أما وحا ششد وسيحيو تدك مساكين تا بركا وحكا هالي وقضب كاسي وحكا هالي وحا لو يقانو إرهاس ماليتها وحكا هالي وحا لو يقانو إقطاع أما وحا لو يقانو فروريزم بلوغة يعني كيوتريزم كا كبردة أرق الدون ماذا مسلي فريقة مسائل بدأ متنا عاسك هذه لا أحد فلا يتقن لو رتب نشوف هذول أيو كتاب جاهز دويني كتاب كنا كوي أفرت المسألة هم شبه يدوينية محمد قط بركة طبعات كده مقدمة بوسى بيقول لي هاي إن بدل ما أقول فكر كتاب كذا جاهزي كسر ليس كذا وأيو حنسيبه ما هاي الكتاب كأهم مهم هاي أكو حس أسلوب قال حقرتي يمرج كهذا حق دوينيسي أيان صحة هاي وحنا سيب وحنا صحة هاي القرآن أسلوب كشبهات الأوردية شبهات الشبهات هان ما سوا قبطه لكن س موضوع القرآن بدون وكه الله وكه الله دم هذا الشبهات من خلال موضوع القرآن بدوية ربع حس بلا صح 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 هاي صار هاي بكتاب كانوا كله علماء القرآن خلاصي وحقوا الرياء في القرآن كفاية مقول ذاسي وردها في القرآن كفاية القرآن كأيها إنه قفلان إنه مستر تشريعي إنه نقضه مركا مسألة رمتين يدوى يا هذا إيه إلا صوب بانده القرآن كمستر تشريعي هاي وصناها لقاك يفتوه من كارين وبابك لقاك قالوا لماذا كيبا يعني آيرون أما سمفع بدل على العموم رمتين حكسوك يوقبين لها وباب لوبة هاي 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 الشيء وحرمتين هي مهيمة بل أرقتدى لها بعض ذكرنا إلا إنه إغنو ومرك الإسلام بسوا بندقه إنه من نجوا دفاع كتيرة يعني نجوا ردود كتيرة بين سوا بندقنا محاسين الإسلام كا بس الإسلام كي نسيس كمان هجان يوم حان هذا سوا بندقنا وشيء سؤلية هاي والله جاب بس كتأثير بنداتو كل ما من الله جماعة ما يستفيد شو وقت هاي وايو يدخل ذو وقت كمان تاني شو إنه وحويا ضدك وحاي أوبتين إنه كل جان حياة عصيرتي عن زيفك بيتي بعض الكامر كائن لقرب وين وبعنا هاي رجيم ما شاء الله ينتعسين عن هذلو وعن وقت قابلا قاعدو وعن مناصي دير شلقة هالكاتي السوق عن بحضر بسكتر ما حكسوق بجبيني مرة بعد برس الحاد إن جمع حاضر كأو بهذ نقو إن بحنا ملاقينا يا سبق كبيرة وكاش ملاذك أنت شو كتب تدوبي لو ذي يسيب هذا ملاقينا يا واقيس هالح وذا قاصي أنا قلت هذا الكثر هنا لا بقول غفر ماشي غفر يعني تعرف قادر سبعة مشرتين بالمرات ما أدبر كه يقدر الواحد صار إن شاء الله السلام عليكم ورحمة الله وبركاته.
السلام ورحمة الله وبركاته. فضيلة الشيخ الوالد أبو مسيحي. واو أسبوع كيسو في عيسى حبيبي. ما تكيش سما. ما شاء الله. سح ما عادكش بسيط. ما عادكش بتحيل مفرم. $10 بات كشبان كرتا، 10 بات كشبان كرتا، 10 يتون بات كشبان كرتا، 20 بات كشبان كرتا.